алейкум салом. Ва алейкум салом. قبول کردن یک چند سوال جمع شدگی که بسیار موضوع را بگیم درونی کرده است. اول گفتم از وی پرسم اگر کرامت همین راندن شما از روسیه ایران ما راندن حساب میکنم برای که همه قانون شکسته شد و به نهایت بگیم از منطق بیرون بوده کاری که در حق شما کردن. همین راندن شما سبب گورش این حکومت تاجیکستان است یا حکومت روسیه یا که یگان قوای دیگه هم در اینجا. علیکم با شما به همه شخصانی که امروز دیداری ما رو میخوان دیدن با روی اینترنتی و اولا میخواستم تعزیه خود رو بیان نمایم. چون که ممکن شما خبر دارید یا ندارید که یک ساعت پیش ممکن زیادتر شد چندین افیسرهای FSB در داخل لوبیانکا کشته شدند با یراق در آمدن و میخوام با زبان روسی رسونم که چون که اونا روسا هستند هرچند набошен در بین اونها شخصانی که عدالت پرستند. Я поэтому лично приношу свое искреннее соболезнование семьям погибших сегодня напали на представительство на здание Федеральной службы безопасности на Лубянке в городе Москве. Считаю, что люди, которые могли вообще не причастны ни к чему, они выполняли свой долг. Каждый из нас должен прекрасно понимать, какую позицию мы занимаем в обществе. Ситуация очень сложная. Буквально перед тем, что я вам говорил, должен был прямой эфир у меня с ряд каналов телевизионных в Российской Федерации. Мне сообщили, что по ряд причин в связи со столкновением вооруженных граждан, в результате которой погибли, внутри здания также прошли стрельба, погибшие среди сотрудников дорожно-патрульной службы. Поэтому мои соболезнования лично от меня, от общероссийского общественного движения, от Федерации мигрантов СНГ к семьям погибшим. Все-таки нельзя забывать, что наши отцы и деды сделали много. Именно тогда была Великая Отечественная война. Более 150 тысяч погибших были только из Таджикистана, а больше миллиона из Средней Азии. Поэтому искренне мои соболезнования к российскому руководству, к руководству Федеральной службы безопасности, других силовых структур. Мы должны всегда опережать ситуацию. Мы должны жить в мире, где, соответственно, там есть солидарность. شما از روسیه این کار دست مقامات ها بود یا که یگان افراد دیگه به این دست داشت راندن شما با کی سود بود؟ اولا مینداری خود را من اظهار نمودنم به تمام ملت تاجیک که امروز در مهاجرت ملتی است و دستگیری آنها بود و آنها حس میکردن که در زمین همچون تولد از مادر به خود دریافت نمودن که هست یک جامعه، یک شخص، یک گرد اطراف شخصیت، یک فیگوره که میتوانید در کم و بیش هم باشد به داد آنها رسد. این در حقیقت معلوم بود. جامعه که ساخته شده از طرف هزاران سال فکران تاجیک در روسیه آنها هستند نشان داد که آنالوگ در دنیا نیست. حتی حزب‌ها چنین آنالوگ نداشتند، رفتاری کاری نداشتند. اولا دوستدار ملت شدند. این بود در حس ما. و ما نبود که از خطلان دیگری از درفشان، سوم از بدخشان، چهارم از حصار. و این بود برای ما وظیفه اصلی که زنده ماندن ملت. من هم طرفدار آن نبودم که این یک با عضوی که به بدن خود با دوش خود گرفتن وزنینی که بعد از انجمن یکمی تاجیکان در روسیه سال 2007 و پیش از این ساختاری که پیدا شد انجمن اولین خزینه ساخته شده تاجیک دیاسپورا نسبت یاردن یا دست رساندن به ملت تاجیک بیرون از وطن بود. و بعدتر من فهمیدم که چون اولا در آن انجمن در آن کنفرانس اولین تاجیکان سال 2001 حتی اشتراک داشت وزیر امروزه MVD رمضان رحیموف، وزیر رحیمی رمضان زاده، درستم نمیدونم نفسش رو چون که اونا فامیلای خود رو تیز عوض میکنن با کدام سبب نمیدونم. وقتی ما تا امروز فامیلی خود شریف با نام کرامت از مسافرت بقا به دنیا آمده ایم و اونا بودن اشتراکچی جنگ بزرگی وطنی و بعدتر آمدن یک دیقان یک عمر و فرزند آخرین خاندان من بودم و چی لازم شد که برای من به دوش خود گرفتن بود چون که در وقت آموختن آن حالتهای پیش که تاجیکستان صلح بسته بود در حالت صلح بود سال 98
و پیداشوی سوک آینده ملت برگشتن همچون گروه هایی که بودند بیرون از تاجیکستان در منزل های دراز افغانستان و من دیدم که امروز برای ملت من جامعه لازم است، نه شخصی که همچون بیرق با کار تامین نمودن. و من شخصانی که جامعه لازم بود که حقوق انسانی را پیش می برد و تاجیک را از سرپستی بالا می نمود. و همیشه فکر میکردم که اولا حزب‌ها از این کار قدرت دارن در تاجیکستان و بعدتر هم 30% هم بود، حتی 30% هم بود. حکومت هم آمد، سفیرهای وضع شدن، ما را گفتن که شما با روی بد رفته ایستادید. حتی نوتی بود از دوستی که سال 2007 برداشتن شریف از روسیه با یک سبب به وزارت کارهای خارجه روس که بین روس و تاجیک آن میخواد جنگ اندازد. اینا هم به دست ما افتادن. وظیفه اولین درجه روس آن بود که به غلامی و بعدتر دراز نمودن بودن انسان از ملت تاجیک در تمام سطح روس بود و 2005 به دست ما چنین کاغذ افتاد. و از این باره من چندین بار گفتم، حتی با رمضان رحیم‌زاده که وقتی نماینده امدی بود که ملت من در پراکندگی وجود دارد که 5 سال حیاتی وی در روسیه گذشت همچون نماینده کارهای داخلی تاجیکستان. و عاقبت این کار ما دیدیم که هرچند هم سالهای طولانی من در تاجیکستان نبودم، با یک معرکه کلان سیاسی سال 2011 مرا خواهش نمودن که به تاجیکستان سفر نمایم و از همه فکت و دلیل هایی که رفتنی من امروزه روزنامه‌نگاری که به تاجیکستان برمیگردد دودو جان عطاالله خبردار بود و یکی از سخنانی وی بود که کرامت خطاگی بزرگ میکنید، شما به وطن میروید و همچون چنین پیشنهاد به وی هم بود. من گفتم به وطن رفتن من یک سبب دارد. اولا به منزلی که گراندن پدر، یکی مادری خود که در گلستان است و برادری کلانی من به 70 رسیده است، من 13 سال حیات نگیدم و نسبت من باید سفر کنم و ببینم چه مقصد دارد. و در دل بود همه وقت به من که من تاجیکم و رفتار نسبت تاجیک امروز هم هست در وطن خود و این پنهانی ندارد. من از وطن نشسته گاو دوستم، من چیزی پنهانی هم ندارم و به کسی کینه هم نمیگیرم و مبارزه بردن که تاجیک من زنده ماند. از سخن گفتن، از ادبیات چیزای دراز را به ما رسوندن. کی بودن شاعرها؟ وقتی با نسبت آنها ما گپ میزنیم، آنها بودن در عصر خود بودن. چرا در دو عصر آخر کسی پیدا نشد؟ چرا پیدا نشد؟ و خوب خواندیم که احمد دانش که بود چطور به تاجیکستان یکی به خود سمرقند و بخارا برگرداند از خود لنینگراد در وقت دوره سر بود. آن وقت آنچنین بود که بعدتر به وی گفتند که ملت دوستدار شما است و طرفداران شما هستند، شما باید ترک سنت پترزبورگ کنید. چون این سخنها به من گفتند، هرچند به زندانی به سپسپرانی پرتافتند، عذاب به نسبت کودکای من دادند. این را ملت روس نکرد، این را دشمنی تمام تاجیک و تاجیکستانی و روس زبان ها کردند. خود روس ها در چنین حالت هستند. من کینه نمیگیرم به خلق روس یا که به خلق تاجیک و میگویم که اگر آنها بزرگ از امروزه دوستداران ما خدای تعالی پیغمبر ما محمد صلی الله علیه و آله میشدن، ما باوری داشتم که بلند نیستن و قدرت ندارن برای نابود کردن کرامت شریف، هرچند هم آورده رسوندن و آمدم با این آزادانه تا وقتی زندم صحبت خدا با شما یا با دیگران با اپوزیسیون با حکومت گذروندنیم. سلامت باشه. اکاجان وقتی که شما در فرودگاه حاضر شدین گفتن این از چند ساعت پس کرامت شریف در تاجیکستان میرسد، در شبکه اجتماعی سن و صدای بلند شد از همه ماجرای مهنتی که برادرای منه. گفتن تاجیکا در روسیه امروز به صاحب موندن، کرامت رفت، تاجیکا علاقه به صاحب موندن. یعنی که تاجیک مهاجر نه سفارت تاجیکستان هم میبینن، نماینده حکومت تاجیکستان در روسیه، نه یگان کسی دیگر رو ندیدن. یعنی که گفتن تمام تاجیکا به صاحب موندن، کرامت رفت، تاجیکا به صاحب موندن. از این رو ما دیدیم که یک شخص دیگه او بود همه وقت، لیکن بعد از شما رفتن بگیم کمی پاپولار نسبیدیش، بسیارتر پاپولار نسبیدیش، ایزد امون. ایزد امون اما میتونیم حساب کنیم که جانشین شما شید در روسیه و کاری که شما انجام میداده در روسیه
метавонад карда зурш мераса من вақтон умуман хеле отношение дорем дар иза тамом پوتین یک فکرهای خوب دارد که حرکت کنید دیگران رو بد نکنید اگر هرچند خود را ما از دیگران بلند سازیم دونید که بلندتر از ما خدای تعالی است هر یک پسری توجیک هر یک شهروندی که پیدا می شود تواند به ملت من یردن رساند و به وی ضرر نبیارد من هر چی میفهمم هم از برای و از برای دیگران سیم لیکن من گفتنی نیست من چندین بار گفتم که اگر که در امروزه روسیه نبودن ژیرینوفسکی LDPR از بین می رود نیست LDPR و حتی بود روزایی گفتن که پوتین هم اگر از بین رود دولت روسیه با 40 دولت مبادل می شود رفتن کرامت شریف و حتی بود اعضای سخنگویی با من وقتی من در دو دستی من بسته بود در درون جیپ روسا آورده با ایرپورت نشان دادن که حتی دولت من به عکس رفتار بود در نزد من کارکنان فسب روسیه با کیسه‌ای که با روسا میگم کارمند положил медсестра медбрата врачей خودی داخلی دمگیده و در داخلی پول که نویسید دولت نیوای همین قدر از فشار خونش 120 به 80 به 120 اونا این رو کردن و دیده برایتون اگر ما همین روز تحلیل کرده توانیم کدام صدا برآورده میتونیم که چقدر در بین ما سولین فکرون است که این روز پیش رفته تونن ممکن 10 نفر هم نشود ممکن 20 نفر گفتن خطا میکنیم ما همه در ترسیم ما در درون گاهواره بودیم از کودکی پایهای ما بسته و دستان ما بسته بود و کایک شدن خود نمیدونم که مادرای ما وقتی میرفتن با دوستا قلم میکردن جمع میکردن و از بیرون می آوردن کودک بستگی بود ما خیلی بسته بودیم یک بار ما رو آزادی دادن ما دیده برآمدیم که بعدتر فهمیدیم که حالا هم دست پای ما بسته شده است 30 سال گذشت همه حرکت های ما اون بود که همون جامعه‌ای که سولین فکر است در روسیه یک تا شود و با زبانی بلند گپ زدن میتونن که قطره حس ملی ندارن و از حس ملی از دوستانسان ملی دارن لیکن هم قطره رو من نیافتم بعدتر آمدم که از قسم پایانی روز تاجیکستان با همه مراجعت‌های خود که برآمدم از قسم نایبی تو سودی عالی و نزد پرزیدنت با آنها هم صحبت شدم در آنها تماما قطره خون از تاجیک نیست چندین سوال دادم حتی در این قرارگاه آزاد همان من بودم شخصی که قبول میکرد با شخص میرفت فیض‌الله گفت چی میخواهید نبود در تاریخ در بودن من که من 7 سال کار میکنم شخصی را قبول کرده باشد از ادمنستراسی نزد پرزیدنت و خودی پرزیدنت از عادی از شخصی عادی و من گفتم من برای خود نامدم من درباره رساندن آن وزنین و دشواری این ملت تاجیک سخن گفتنیم و این ملت برمیگردد و این ملت شخصی یگانه را پیشنهاد میکند باز بالا میرود شما با کدام مقصد آمده قبول نمیکنید گفت نبود و نمیشود مانید عریضتون رو بید نماندیم عریضه چون که عریضای پیشین رفته بودن اونا بی جواب ماندن تمامی قانون شکنی ها بود من همکاری داشتم با سفارت همه میفتم همکاری داشت در نوروزها اشتراک میکردم اونا همچون یک فیراد کردنه که پیشنهاد نمودن ما با اون که ببینید ما با آنها کار میکنیم در پس ما دیگر کارا را میبردن آنها دیدن وقتی که روزی که من رو نزد ماشین آمدن روز 21 سپتامبر 2017 در نزد لوبلینو و در آنجا آمدن تمام نماینده های تاجیکستان من رو فیراد کرده بودن من نرفته بودم و آمدن چون که آنها آورده بودن که حکومت روس گفت از پیدا شما باید بیاریتون نزدیک بازار چون که شما را باوری میکنند از یک دولت آنها آورده سپاریدن این از مردی آنها همه زنده و حیاتن از بیخطری هم بود از MVD هم بود از سفارت هم بود از خدمات هم بود همه اینا بودن پرسلوج به سفارت بود چی مقصد داشتن سفیر خودی سفیر نبود خودی در آنجا بود شخصی که در خودی سنگه کار میکند نامشان فراموش کردم سالهای طولانی بود در پرسلوج به پیش از بعد از محمد گمزاد آمد بودم و یا همه اشتراک داشتن اینا یک پیشکه بودن اشتراک کردن سپاریدن انسان و چی مقصد داشتن اونا خود نمیدونستن اونا تاجیک بودن نه که به فکر من با خود اونا خود را تاجیک می‌دونستن همه این مبارزه‌ای که من در قسمای سامانه‌ها می‌بینم در سخنگوی شما در دیگران می‌بینم مبارزه اینترنتی امروز ارات رو لازم است این شخصی در کار است که ملت را پیش برد من به نزدیکی نبودم دیرتر هم می‌نویسم با پرزیدنت مکتوب
ممکن پیش از انتخابات نویسم پرزیدنتی اون مقطعی می نویسم ممکن این روز کسی ندونه درباره چی است یکی من یک چی رو میخوام که خودی رحمانوف خودی پرزیدنت نمایندگی خود را در انتخابات 2020 بماند تنها خودش رو و دیگر شخصی که باید برای یگانه شخص باشد و باید از مهاجرت مهنتی برایت دستگیری تمام اپوزیسیون استرکتور امروزی تاجیکستان و تمام حزبایی که امروز هستند در پارلمان طرفداری یا که خودی رحمانوف یا طرفداری وایشان و ملت رو حرکت کنید دستگیری کنید ملت گناهگار نیست 98% ملت عموما در دنیا یک رول را بازی میکند این شخصی که به همه باوری دارد در حالتی بودن پادشاه وقتی پادشاه از سر میره میگه ما باوری نداشتیم همگی 2% حل کننده تمام جامعه است و بودن ما در روسیه دستگیری نمودن به ملت این اول ما یاردمچی خودی پرزیدنت بودیم و سببش معلوم بود که کرامت شریفوف از ناحیه فیض آباد است ملتش تاجیک است از تمام شخصانی که من میفهمیدم که در اطراف پرزیدنت یک چیز سبب داشت وای تاجیک است و شما هم که هستیم بیا خایل شویم تمام روس را یهود رو آوری میکند نه که روس با وای همکاری میکند خیمان تاجیکا با شما همکاری کند کی ای ملت شما از کدام اجداد هستید با کدام دین هستید بیا ما با همون طرف با مانند شما رفتار کنیم و تاجیک رو سربلند سازیم اگر کلمات همین مسئله پارلمان عموما شما در در گروه تاجیکستان قرار دارید عموما باوری دارید که حکومت وزیره حکومت امامعلی رحمان اجازت بده که ما اقلا 1.5 میلیون مهاجری بگیم روسیه تقریبا 2 میلیون مهاجری که بیرون صفر از بیرون از وطنن اقلا 10 تا نماینده‌شون در پارلمان تاجیکستان وارد شوند هیچ وقتی نمیشود 10 نفر نه 1 نفر هم نمیشود چون که اگر اهمیت دادن در کار که وقتی ویران کنی کنستیتوسیون تاجیکستان اولا با روی بود که شخصانی که برآمدن در مدت 5 سال 94 95 خطا نکنم کنستیتوسیون تاجیکستان قبول شد آنها استثمار شده که برآورده شدن از شهروندی تاجیکستان و بعدتر در کنستیتوسیون دیگر داخلیات درآوردن سال 2015 گویا که آنها مراجعت نکردن آنها شهروندی تاجیکستان هستند سوم که درآوردن که سن سالی که باید درست باشد چهارم از همه شرمندگی دنیا که 2 میلیون تاجیک مهاجر است و هیچ وقت در آواز ماندن نمیمونه چون که شخصانی که با وجود آوردن قانون تاجیکستان اساس قانون اصلی را آن شخصان گواه در تاجیکستان 10 سال پوره زندگی کردن و من و میلیون ها تاجیکان و 5 میلیون دیگری که از حساب 2 میلیون نان میخورد اینا اگر در تاجیکستان میموندن اینا از گرسنگی میمردند و باید برای فرزندش چون که در اینجا شخصانی که بردن قلم خود را امضا کردن اینا باید در ملت یک عمر دان از ملت که دشمن اساسی آنها اینا هستند و یا را زندان کردن در کار نیست توف کردن در آنها خوب است آنها من بودم من خودی با علیزاده بودم یکی از وکالتداران تاجیکستان من گفت امضا کردم چی امضا کردید خودی قانون اصلی را شما چیکار کردید چرا مهاجر مهنتی باید 5000 آواز جمع کند و شما میتونید که امروز اگر 2 نفر آواز تیاد پس 4 نفری اولیه و محکم میکنن دیگه 5 نفری و از کار پیش میکنن با کدام کار مشغول است ممکن تکسیس باشد راهش بسته میکنن اینا میدوند حکومت اینا پوره حکومت امروزه میدوند و حکومت تاجیکستان و اینا گفته که گناهگار کردن اگر ما همه شینیم تاجیکستان رو گناهگار کنیم خطاگی در یک چی است ما اولا وقتی همچون مرد تاجیک همچون مسلمان به نظر نماید هم به قرآن هم نظر نماید به دنیا یک چی را پیش رو بیارید تو چرا ما تیز خریده میشویم اینا را خریدن برای چی خریدن ما فقط یک کار را به پیش میبریم ما فرزند داریم نسبت فرزند اون گپ زنیم که وای با در پای وای خار نزند ما تیاریم زمینم فروشیم ما تیاریم میلیون مهاجر رو کنیم حتی کشان جوابش ندیم این شده ایستاده است و در تمام کاری ما در جامعه این بود که این کار پیش گرفتند ما گرفتیم پیشش تروریسم در تاجیک وجود ندارد به سوال تیم دیگر با یک قسمی که کار سخنگوی با زبان روسیه هم میگذارد ملت ما زبان روسیه фома давайте приведем пример когда последний раз напал на Таджикистан Афганистан последние 40 лет ни разу а зачем нам нужна граница с Афганистаном
Пакистанцы также, в Пакистане были куча афганцев, непонятно почему там ничего не нарушили. Кто это все придумает? Это общая концепция, называемая в странах ОДКБ. Я писал им письмо, официальное обращение. Таджикистан не нуждается в никаких границ. Потому что если пришли, соответственно, хадамот, так называемые миграционные службы в каждом селе, имеющие по 2, 3, 4 человека из числа МВД участковый, который общается с народом, кто вошел, кто зашел, кто вышел, тогда определите, почему не стоит на учет и все. Пускай народ, как на странах Запада, в Германии, во Франции и других, народ является правильным источником информации. Надо народ сделать с них патриотами. Пагом ехидэ шмомерин хаматун, хамин худона шават, худжум шават. Бабади бахуби. Обои армии дошли именно Таджикистана, пещера Грифтана. Это мы годами харби мангамизана. Где у нас система создания военизированной структуры в Таджикистане? Почему не проводятся курсы подготовки из числа молодых, допустим, с 25 там, до 65 лет пускай будет. Пускай они раз в 3 года проходят военную подготовку, по 2-3 месяца. Обеспечить им рабочие места, создавать. Какие у вас трудности? Все возможно есть. У нас зерно достаточно будет. То, что мы имеем. Достаточно прокормить 15 миллионов. Мясо вообще будет 15 самани. Яйца также будут копейками. У нас все есть в стране. У нас ничего не построили. Причина в одном. У нас есть сырье. Какое сырье? Ресурс. У России есть нефть, газ. У Таджикистана есть труды, иммигранты. Вот на это все, значит, все сидят, спокойно смотрят. Поэтому надо быть очень осторожно в стратегическом плане. Россия сегодня должна готовиться к самому главному. Надо провести правильные выборы. Надо где-то, если, вот, допустим, нарушил Таджикистан в отношении меня, может быть, сотни человек, давайте дадим возможность. Трудовые мигранты, другие партии, движения, которые сегодня не согласны с политикой или с системой Таджикистана, пускай выбирают своего человека. А зачем вам завтра вы сделаете выбор? Вы сами станете руля государства, нынешней власти. Вы знаете, долго не потянете. Потому что мир меняется, мгновенно уже в наши глаза меняется. Мы называем целого народа. Да? Вы террористы, вы экстремисты. Если у столка у нас террористы и экстремисты, что у нас происходит на улице в других местах же? Надо об этом тоже говорить. У нас просто народ никогда не был, даже не был признан другими народами. Что таджик, он террорист, экстремист. Я вижу, в России происходит подобные вещи. Я об этом тоже и боролся с этим делом же. Но у меня не было поддержки другая сторона. Народ сам. Вы когда задавали мне вопрос, вас отправили, допустим, это что, как, что осудило вашим зрителям, допустим, да? Если 10 таджиков собрались у посольства, спросили у господина посла, почему вы отправили Шарипову? Тот же посол сказал, да, я разберусь. Они ждали. А вы когда говорите вещи, что вот можно идти в парламент 10 человек. Вы сначала поговорите с народом, они этого хотят? Да не хотят. Они этого не хотят. Потому что им вообще не волнует, будет это Таджикистан, не будет Таджикистан. А как будем образовать? Достаточно этим выиграть в первую очередь и Россия, и США, и страны Запада, Арабские Эмираты. Есть такой народ, исламский терроризм. Убрать надо эту фразу. Американцы убрали, русских заставили. Уберите слово западный империализм или американский империализм. Убрали русские. А почему в собственном государстве не убираем слово ислам, терроризм? Получается, если я иду читать молитву, я что, на террориста похож? Или других? Это должна быть мудрая политика президента. Я думаю, сейчас наш разговор они слушают, и они сделают выводы, может, перед парламентскими и другими выборами. А что касается парламента, я думаю, парламентские выборы надо было провести после президентских. У нас 21 век и 2020 года. Не надо сейчас было так провести досрочно это парламент. Далее. ما سال 2020 مهاجرای قسم مهاجرا بوده اعلام کرده شامل شدن مهاجرای مهنتی و حیات سیاسی تاجیکستان و شما در همین کارهای پیش گرفته عموما یعنی آینده میبینین یعنی تصفیه دارین چی فکر دارین در همین بابت کدام راه بهتری شامل شدن حیات سیاسی برای که این مهاجرا حقوق دارن در این حیات سیاسی اشتراک کنن با فکرم انجمن لازم است در روسیه گذاریدن. اولا انجمن کمتر از 1000 نفر از همه
رایون نهایی دوردست روسیه در خود مسکو گذرانم. نویسنده اجازهنامه به خود وزارت مینیست روسیه که این انجمن میگذارد و انجمن پیشنهاد میکند. در اینجا بغیر از شخصانی که در اعضای حزبند میتوانند شخصانی علایده به حزب و بیا ببینیم امروز چقدر شخصانی میخوان با اونها تو گرد اطرافی اونها وقتی میبیان ما با دو گپ زنم 5000 آواز جمع کردن لازم که در خود پرزیدنتی زیاده 20000 210,000 آواز لازم است برای در نامزدی به پرزیدنتی موندن. اینا همون 100 نفر هم میابن که رفته نوترسانا امضا کنن که همین شخصا پیش روند. اگر همین خیل رفتن گیرد من هیچ پنهان ندارم. وقتی که در یک جمعه یک گاو از شاخص بسته میکنیم و یک شب روز خوراک خوب میتیم و یک گاو میکند و یک برزگاو میکند. همین ملت اگر همین خیل بستن گیریم از همه چی ترسد پگاه آمده 100 نفر یا رقدار از بی‌طرف بیرونه همین دولت رو سایه میشود. اینا حتی نسبتی همون مبارزه برده نمیتونن. همون حس ملی که پرزیدنت گام میزند باید یک روسا میگن اسکوستنی باید نباشد. قلبان میگه در میزند من دیدم باید بسیار همین حرکت‌های خوب میکنه با دستاش پرزیدنت اما که قلبان شدن در کار. بالای دل گفتن در کار نیستش گادا. حس داشتم من دیدم حس ملی. اگر همون حس ملی که من داشتم با من چنین رفتار کردن ملت تاجیکستان میدونه که با این آدم شما چیکار کردید. این روزا هست گذارن انجمن رو در خود روسیه پیشنهاد کنن چون که من تا امروز هرچند مرا پیشنهاد کردن تکلیف نمودن گرفتن پاسپورت تاجیکستان موافق قرارهای سودی عالی و شورای نزد پرزیدنت وابسته به شهروندی که من شهروندی تاجیکستانم از سال 1980 خود به خود سوال کرد که من هیچ کس نبودم هزاران دیگر ملتایی که در تاجیکستان بودن میخوان شهروندی گیرن با آنها دو نمیدیان و من مرحمت فروخته شد شهروندی تید پولی کلان دادش آورده شد با کی داده شد خودش ممکن این برادری که در بالاش دیگن اکسیمی سلاویکو خوبتر میدونن پول با کی رسید. من چندین بار گفتن که همکاری کردن دیدن البته گذرونید یک انالیز کلان با کدام جنایت دست زد خود اشرف گولوف در نبودن کنسولگری چرا کاغذها از طرف باید امضا شد که من شهروندی تاجیکستانم. خوب شد مرحمت شما از من شهروند ساختید نفقه من رو گرفتید فرزندای مرا پرت افتید بزرگی ملت من بود که من تا این 2 سال شد من به گدایی نگذاشتم و نمیگذارم. من از سخن آزادی خود دست کشیدگی نیستم و ببینید اگر که شما با همین قانون شکنی دست زدید بیا من با مهاجران مراجعت میکنم شما یگانه شرط را پیشنهاد کنید با ما پارلمان لازم نیست اشتراک کردن امروزه در آینده با قسمی مکتوب و با قسمی گفتارهای شما سرجم نمودن ملت چون ملت‌های دیگر هست. خود ترک‌ها در گرمن چقدر هستن که وقتی یک بدی نسبت ترک‌ها کردن تمام ترک‌ها میخیزن برای ملت خود جان میتونن. ما اون تاجیکایی که در روسیه هستن برای خیزن گپ زنن که این وطنی ما است. ما در اطراف پرزیدنت هستیم ما در اطراف دموکراتی پرزیدنت هستیم لکه قانون‌های دموکراتی امروز قشا گشتن و در آنجا با اینا صحبت نمودن در کار است و دولت روس باید خیانت نکند. من خیانت روس‌ها را دیده ایستادم چه خیلی نمیبینم من همه این خیانت رو میبینم. زیاده از 10,000 تاجیک زیاده از نکمتر از 50 سال از روسیه بیرون کرده شد. اونا استودنت‌ها بودن اونا شخصانی که با این بودن اونا هم مشغول شدن اتبال опасный гражданин на территории России کجا فرستادن به تاجیکستان و به تاجیکستان شما پارت شخصی که گفتید تروریست هستند با خود حلنامه سودی شما опасность для государства России و در اینجا کودکان روسا در سدی که شما کجا پارت افتید در قسم قوای حربیتون هستند در شهر میگردن اینا کسی رو خانه‌شو ندارن چیزی رو ویران نکردن دزدید کسی رو نکشتن چرا اونا امروز تاجیکستان چشمای خود رو محکم کرد و به حلنامه اونا گفت درست است کجا روان اونا میخوان با روسیه سفر کنن نانی و برای فرزندانی خود برای همین در وقتی بودن در وقتی اناتولی که جامعه‌ای که جمعیت روبراش است شینن صحبت کنن چیزی که در آنجا ماندگان پنهانی میکنن روبرای دیاسپور گفتن من میدونم که در این دوشنبه با کی اونا میشنن با کی میخیزن اونا در همون جا بودن با ملت نزدیک شویتون دولتی بزرگ سامانی است مانید دیناستی خود ایرانیا بود پرسی بده دیناستی ترکا بودن چرا ما گام میزنیم که این روز هست سامانی بزرگ
یک دولتی به یک چنگ پنجه خود محکم کردگی به ما رسید. کجا شد سمرقند و بخارا و اندیجان و نمنگان؟ رفتن از بین. اینش هم میرد از بین اگر ما زنده نمانیم. آینده امروزه ملت و دستگیر نمودنی که در تاجیکستان صلح و وحدت باشد و روی دموکراسی پیش رود. شما راضیین که آینده این ملت امروز خاص در دست مهاجرات دیگه؟ نفهمیدم. آینده این ملت امروز در دست مهاجرای مهنتیه. این پنهانی نیست که برگشتن پریمیر منیستر خود وزیر برای حکومت هندوستان از میگرانت بود. و برگشت و صاحب خود دولت شد. با دستگیری میگرانت شد. و باوری دارم که شاید پیرگوار بین تاجیکستان ما در این باره صحبت میکنم با ما ممکن با شخصانی که هستن امروز زبانی آنها در پیش رهبری دولت ممکن یک سخنی گپ زند گوش کند رهبری دولت عوض شوی سیستم تاجیکستان باید عوض شود. حتی مانند در چنین حالت من باز گپ میزنم با چندینشون گفتم من با 2 روزی نشود که شرمندگی در تاجیکستان شود. آنها گفتن چی میگوید تا کلام سخن؟ گفتن ببین وقتی بوریس نیکولایویچ یلتسین از وظیفه رفت آوردن پوتین دوری کابینت بود. اینا گفتم یاسترجمسکی پرس службе وای بود در لوشکو کار میکرد. من دور نبودم. یکی از شخصانی که لیبت و سپروژدنی کردگی است قصیور من بودم. در آنجا بستنی بانی اصلا مسخد و ردو اینا بودن که ما گذاشته بودیم دیدیم که چی شده است. وقتی یلتسین در آمد بعد از کسری دور یک چی پرسید از پوتین من دولت را با شما میتونم که این دولتی بزرگ شود و فراموش نکنید من 2 دختر دارم و یک داماد چوبایس میخواد فهموندن. پوتین گفت من همچون شخص افیسر اینا میمونن کسی به اینا دخالت نمیکنن و امروز اوله و زنده و حیات است. شما فکر نمیکنید که اوله آینده پرزیدنت با کدام راه میشود و شما فکر میکنید که اوله پرزیدنت امروز حتی آیا شخص نزدیکی و فقط در روی آنها توف نمیکنند این شرمندگی دنیا نمیشود یا که کشتار نسبتی به یا نمیشود این شرمندگی دنیا نسبتی ملت تاجیک نمیشود و یا مردی کلانسول است و 67 رسیده است چیزی کرد برای ملت خوب و گنده پیشروی است من یگان چی پنهان نمیکنم هست ساختمان است تصفیه است ما است نه که زندگی آدم حیات آدم کوتاه شده است با همه این گناهگار کردن ممکن است یک شخص روسا میگن риба гниет с головы но же вы же в окружении господина президента давайте провести какой-нибудь нормальный выбор опять что без случайно не оказались. Почему нет? Вот Карамату Шарипову нету столько 2 года, в России не создан такая организация, которая лучше, чем он. Где это газеты? Где это прямые эфиры в российских каналах? Где, соответственно, правильный взгляд на будущих таджиков? Где, соответственно, мы идем, отправляем несколько наших правозащитников с планшетом в метро. Но это же стыдно же. Это же Каримчун, я 100 раз говорю, ну прекрати ты ерундой заниматься. Что ты ходишь там, если им ходить? Хорошо, мы вас уважаем, конечно. Ты хороший парень. Ничего плохого не вижу. Ну открывайте свои офисы. Ну открывайте так, что народ к вам. Да, я знаю, народ вам не заплатит. Вы вынуждены деньги искать со стороны. Пускай вам помогают те, которые находятся за пределом. Но ставьте правильные задачи перед народом. Да, я понимаю, ситуация сложная с теми людьми, которые не виновны, я ни разу ходатайствовал. И последнее наше ходатайство, вы знаете, вы не знаете об этом. 500 таджиков, которые выпустили из тюрьмы, связаны были с различными, соответственно, дело с интернетом. Вы знаете о том, что они поставили различные там лайки, да. Это есть наша заслуга. Внутри то, что я делал. Вы давайте их освободите. Проверили. Получается. Но с другими, соответственно, политическими, я понимаю, что страна, государство, не только Таджикистан, и других в мировом масштабе есть. Сегодня тоже турки ищут в Америке там свои оппозиционеры. И здесь считают их сильными оппозиционерами. Это так создана система государственная. Но мы не должны совершать подобные ошибки. Не должны. А что вы думаете о создании партии Запамона? Ну, я скажу одно. Есть разные птички на поле. То летающий, то не летающий, то получил ранение. Человек мечтает. Если у него есть окружение, и он солидарен с ним, его поддерживает, надо было пора давно создавать. Во-первых, создавать его надо на территории Таджикистана. Я не уверен, что он завтра скажет, что Ибрагим, Изад, Амон или Хуршет, там, с 3-4, вот 6 человек пришли в Таджикистан, Минюс передали, те же документы, их приняли, да? Этих людей он хотя бы 3 нашел, он должен об этом говорить в открытой форме. Потом, соответственно, отказ. Он должен говорить, я как руководитель диаспоры там, соответственно, называет себя юристом по правым линиям.
Правильно он делает. Ну тогда доказывайте. Вы юрист, вы организуйте, отправляйте. Хорошо, даже я стану рядом с ними, пойду в Минюст. Скажу, вот помогите этим ребятам, потому что мои дела находятся в ООН, в Организации Объединенных Наций и в Страсбурге. Вот давайте, если нет, тогда мы отправляем туда подальше, может, они нам там поможет. Но нет шаги. Зачем говорить? Я сделаю, а потом ты ничего не сделаешь. Надо делать. Если он этого хочет, разумно, в пользу нашего государства, будущего народа, надо поддержать. И вас поддержать, и третьего, и четвертого, если в пользу народа. Если использование народа, я вам сразу говорю, лучше занимайтесь своим делом. Один из последних вопросов, пока я извиняюсь, что очень много времени у вас занят. Да нет, недостаточно. Какой вы бы посоветовали вы все-таки путь, скажем, властям, чтобы все-таки смена власти произошла, и чтобы все-таки уже... Вы вообще считаете, что президенту пора на пенсию? Любая рубашка, Любая... Что его миссия закончена? Любая рубашка для человека иногда становится надоело его носить. Ну, стареет рубашка там, на теле просто. Тело вам говорит, вы выбросьте эту рубашку. Я думаю, что президент все сделал. Президент практически сейчас должен готовить самого главного. Что даже его враги, я думаю, не вы, не я, и те, которые сегодня мы обсуждаем, не враг президента. Враг президента вокруг него находится. Это окружение. Вы понимаете, окружение президента его враг. Если он передаст так, как демократическим путем, даже пускай называет своих преемников, даже при всем желании, будет 15% государственный ресурс использовано, плюс того, то, что за него будут голосовать. Это максимум будет 30%. А в чьей пользе будет 70%, это будет проигрышная система. Сегодня хочет, думает президент. Он сильно хочет, чтобы, да, он сделал много. Он хочет остаться в этом мире, что дети будут в своем сохранности. Вы поймите, сегодня очень то, что спокойнее Таджикистан, и поэтому мы должны говорить ночью и днем, отмечать. Сильная структура силовых держит, потому что я, когда среди молодежи прохожу, вижу, у них и ножи в кармане. У них, соответственно, нет образования. Те дипломы, которые получены, никому не нужны. Нужно провести обязательно реформу Министерства образования, реформу Минобороны, реформу МВД. Это все предстоит будущему президенту. Если вы считаете, что он или в будущем, но я не хочу к тому, что окружение президента может сделать так, что вот это все как-то согнут, это проволока называем в наших руках, что будет у него в пользу, а народ останется обратно без своего единого или выдвинутого кандидата. В чем боимся? Вот самое главное, поэтому вот давайте на таджикском говорим навс. Зависть в другой стране тоже есть, и навс есть. Хотим, чтобы это все наш был. Все то, что... Ну поймите, я много говорю, то, что мы все построим, это говорит, все мое. Это не мое и не ваше. Наше место, известно, 1,20 м, на 2 метра глубина. Если это хорошее место, вот там наше место. Мы с собой ничего не возьмем. Если мы говорим, мы все построили, вот видите, вам дороги, все, я буду вечно у вас президентом, ну тогда хорошо, возвратите 2 миллиона мигрантов. Вы будете вечным президентом. Заявите сегодня, что вот мы сегодня платформу, мы в течение года-полтора станем господином Рахмоновым президентом, народ будет поддерживать, максимум через 2 года 2 миллиона возвращается назад, им будет предоставлена земля, земли достаточно, будут строить свои дома, будут помогать государству. У вас, соответственно, налог никто взимать не будет в течение 3 лет. Будет развиваться, значит, малое предпринимательство. Вы не будете в чужбине рабами с коронами таджиками. Вот тогда, вот это слова должен произнести нынешний, который станет будущим президентом. Будущим, если этого сделал господин Рахмонов, я за. А кто сказал, что этого скажет, я не знаю. Возвратить мигрантов? Это вы что? Или войти в таможенный союз? Это вы что? Это $1 миллиард в год. Таджик приводит вещи или перегнал свои автомобили, за него платит ночью днем. Это чья кормушка? Это окружение. А как быть? Давайте хорошо возьмем любого человека с окружения президента, поставим президентом. А как он будет работать? Он же зависимый. Он же... Они уже показывают, как они будут работать. Ну, поэтому как он будет работать? Он не может. Все законы антинародные идут. Поэтому я на все вопросы вас готов ответить. На все нюансы.
Можно говорить часами, можно говорить очень много, можно раз в неделю общаться. Говорит о положении трудового мигранта положения, о системе обвинений таджиков в терроризме, экстремизме, о невыплате заработной платы, все. Я понимаю, что да, я здесь, вы и так можете переживать другие, а что может быть завтра с ним произойдет? Вы не переживайте. Что произойдет, это по воле Всевышнего. Я с рамки закона не выхожу. А говорить буду, что выборы должны пройти в Таджикистане. Однозначно, то, что сейчас проводится, это бессмысленно. Не надо стараться к этому, соответственно, парламентскими. А выборы должны пройти, потому что здесь только единственный шанс у нас остается трудовые мигранты, потому что они не боятся. Правильно надо, что те люди, которые выступают в различном вашем канале или ваших товарищей, надо правильно диктовать свои слова, чтобы народ правильно понял. К чему мы идем, и с каким миром идем, и кто должен быть. При этом мы должны говорить господину президента, даже при всем уважении к вам, господин президент, при всем желании, неоднократно было нарушено в Конституции, нарушайте еще один раз. Если трудоиммигранты выдвигают своих представителей, то пускай он идет на выборы президента. Поэтому сегодня мы говорим, да, мы идем на выборы, потому что на нашей стране это есть большее количество голосов, которые простой трудовой пацан, называемый сынок, который ваш приехал с разных деревней, он готов отдать свой голос за честного, правдивого человека, так и на Украине, как в других странах. При этом мы говорим, будем жить в дружной семье с нынешней властью, но среди них есть талантливые люди, они останутся. И нам надо гордиться, что мы являемся мусульманами. Мы являемся, соответственно, наши предки всегда говорили, что вы являетесь предками пророка Мухаммеда. Да. И нас поэтому в арабском мире уважают, что вот пришел таджик, все. Это близкие люди, которые пророку нашему. Вот этому надо гордиться. А ребят надо возвращать. Более 500 тысяч таджиков более 10 лет не посещают Таджикистан в свои дома. Причина знаете в чем? Боятся прийти. Зачем нам нужна армия, которая насильна? Армию нужно реформировать. Все остальные подготовить как военнообязанные. Максимум год. Готовить надо. Тогда учебные заведения у нас будут пустовать. Учебные заведения никто не снимает, и деньги не будет прилагать никому. Любить надо свой народ. Тогда у нас будет все хорошо. Дай Бог, дай Бог. Ҳазор раҳмат акаҷон барои суҳбати бисёр хуб ва бисёр ошкӯру самимона. Иншоалло умедворам бо ҳар вақти Саломат бошед. метавонем бо шумо ба ҳам канал суҳбат шавем, то ки ҳамаи бародарои акам тематика мо ки муҳоҷироай фақат барои бародарои муҳоҷироро омода мекунем ки бибинан, хабардор бошан, дар тамос бошан ва хубай вақте ки муҳоҷиро хабардорам аз ватаншон, аз сиёсатшон, аз ояндашон ва ҳам дастаҷамона бояд талош кунем. ҳазор раҳмат акаҷон. Вот бошед, боварӣ дорам ки вохирӣ мешавад. Мо ба наздикӣ дигар ҳаракат дорем ки бибинем аз наздикӣ. Шумо дар роҳи дур ҳастем, ман хабар дорам. Хеле дур аст аз будани мо, лекин бо бузургии худо албатта ин рӯзо мешавад. Бо наздик мешунем, ба дигар ба чашми дигар нигоҳ мекунем. Ободӣ ба ҳаматон. Саломат бошед. Саломат бошед. Худоҳофиз шумодам. Худоҳофиз.